بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. الحقيقة وحرب إن وحير كإرادة دود وداك عندي جيستي وقصاب صنع والباهنت وحددك الصومالية الشيقية أنا وهرت اليوتيوب استميه وانا كحناقة أنا برنامج كان الحقيقة صدح شيء وباك هضلة شرق السياسي وحولها إيمان تمركو كرسي كفر يشتوح أوليه تاريخنا كما مدنا كاسوا قرب قرب كلابات عن كهد لا وحوي مانتا حقيبي الصومالي دقصوطا محي ككورور ستي بربركي محي كفائدي تحي وحمو كردي صدح صادال وصادالي يا سياسة لا يعلم الغيب إلا الله له وقصوك بالجبية قبيله كما الشيخه أكن وقت الماما هدي الشري قارس كفيري أي شركة كوأهايين وحقلا ده مانتنا أي وحي وحلمي ده لي ما دان إيادة نوانت الماما وهي قدب كائن تحسن قدافية ورباهنتو إيمان تجرت عالم كجرت والسلطة الأولى وحان لي حيدلني يا رضا الصومالية كشو الشيغة ورق لما كن يكوب يلا باطن إذا عدى قرنك مركي أو أهاتا إس الوزارة خوبلي ما هذا عيب قول هذا الدود وداك إي هدلي سي صوم أنا هذا القادم ولي بقار كود وحي كم هاين كوي وأديك سناي إذا عدى بربك أنت تضع مصوم على هذا القادم مرة مركاسي دا وسيركو شاقي ورفافنتو قرون كي بقول إيا اللبا تنقف باكو عياريا هل كي لبي اللبا تنلقى شبي إذا عدى قرن كان الصومالية دليشة وقبضا ويليدا هاي يا أقود بيا وحا أقود بيا قفكا شوغا إذا عدى مدى إسكوزير يهين أو كهور شيلة دولة دمركا جرتا فلذا عدى هو دان إيقا ومصالح
aan u danaynayn dalka waa masaalix uu isagu ku danaysanayo waa masaalix qabadi waa inta uu goorma waxaa la waayi karaa waxaa la waayi karaa marka horta ay wasaaraddu tahay wasaarad shaqadeedii garanaysa goormaa la waayi karaa waxaa la waayi karaa marka ninka mucaaradka ahi aanu dhow shay adeegsan ciidamada adeegsan oo qabiilku adeegsan idaacadda adeegsan oo qabiilku adeegsan tullaayay bay ahayd wixii ka dhacayay waktigaa xamar ma difaacayo laakiin waddada dhabta abaan sheegaya marka siyaasigu wanaagsan yahay information wanaagsan iyo idaacad wanaagsan baa la helaya laakiin marka siyaasigu aanu wanaagsanayn أحكم نفسك غضب كان انتاس أيان كقب حيا وضودي ولكن وانكسو هرشيدا بين أبوه وانكسو هرشيدا أي وانكسو هرشيدا وحصولا نو والله قول الحق حق شيخ سأل أدقنا حق وهشي قلوا كايدا سألت الله فيا الحقيقة وان أركيا سعيد عبد الله الديني أو بلعبي مرنكي سياسدين إعادته أه waa la socotaan dowladdii farmaajo wuxuu sameynayay dowladdani xadkii lagu heshiiyey ka tallowday iyo maantana xasan sheekh maxamuud isagaa keenay dantiisii buu xasan sheekh ka waayey waa kaale annagu qayb kama nihiin dhowr goorood baan waxaan sheegay war midlaan ama ha goosato oo ha tiraahdo dowlad baa lahay ama ha ka mid noqoto dowladda oo danteeda gaarka ayaanay danta guud ka hormarin ra-iisul wasaare nin baa noqon lahaa saami qaybsigan habaarka qaba oo uu sheegayay maalintii dhoweyd reer baa leh nin baa ku fadhiistay sabab uu ula dagaalamo ama sabab loola dagaalamo midna ma jirto waay maxaa loola dagaalamaya saami qaybsigii aad sheegtay miyaa reerkii laga qaado reer kale la siiyey baas xataa haddii reer kale la siiyo miyaanay xaq u lahayn war meesha anaaniyaa ku jirta aniga weeyaan aniga waanaan waxraa haddaan anigu aanan waxba helin mid aan keenay weyn wax la siiyaa laakiin kaasi megiyo kursiga meel ay ku qoran tahay ma naqaan xamse waa ra-iisul wasaare anigu kama dhigin sciiddani kama dhigin axmed madoobe kama dhigin xasan sheekh maxamuud baa ka dhigay sabab loo daba joogo ma garanayo xasan de wuxuu dastuurkaa siinaya xasan inuu prime minister soo magacaabo wuuna doonanayaayo kii uu isleeyahay waa wada shaqayn karaysaan ebuu magacaabaya halkeedaa runta loogu tagaa wuriga anigu xafiis uu leeyahay ma arag guri uu leeyahay ma arag
حليل نقد حيا مجدته لكن ولا قدرني سببت اللي وقر دنيا هنا وحوي كرسي عن نجع جينا عدق مجيد كك قد كان انت صار كبدا فيا الحقيقة صوماليا ومران ميران مرانكا وها أقوى عن وبلا تاريخ خصوص مرها سيدي كبر بورتي مقرانا يان سيدي استولايين مقرانا يان سيدي الدولة دمالي استوتاقي لا دهي مقرانا يان وهو خصوصا وقدم تاريخ ديني أقول نقطة قدم قال انت عسان كبدا فيا الحقيقة هشيسكي اي قالين مدشة هي الدولة الفدرالكو طوتي بارلمان كوي بلابطي نين هدلا هي نين هورارة نين قايلية نيمان قايلين والله مرسينا يا بارلمان كان قان مدحوينه هذا قان وحمد مدحوينه رب بارلمان كو مرسين وين مريسا هدي حق تحي اي هدي حق تحي ومشي لكن ومريسا تاريخ ذا عصوم مريبان كفا إلي سنية لا يعلم الغيب إلا الله الحقيقة ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.